ساݙے نال آ لئی احسان تیݙے، تیݙے نال الاوݨ روح ݙیندے۔ ݙیواں پپلیں نال ٻہاری میں، تیݙا صحن سجاوݨ روح ݙیندے۔ جݙاں چنری چیلک نال آڑے، ول پاند چھڑاوݨ روح ݙیندے۔ تیݙے ناصر پیر دے تلیاں کوں چم چم چمکاوݨ روح ݙیندے۔ سئیں ڈاکٹر جلال قیصر سئیں کوں التماس کریساں تشریف گھنن۔ دوستو، جے جیڑھا شاعر ہے، او جیڑھی تاڑی تاں مارو۔ مہربانی۔ انتہائی واجب الاحترام سامعین، کجھ حصے دی حاضری سماعت کرو۔ توں ورقہ، توں ورقہ ریشم لفظیں دا، توں ورقہ ریشم لفظیں دا، توں مینا سکھ دی ٹالھی دی، توں ورقہ ریشم لفظیں دا، توں مینا سکھ دی ٹالھی دی، توں سر سنگیت دے سر سانول، تیݙے ابرو تانگھ دے حر سانول، توں خوشییں دی خوشبو سانول، ہیویں اپݨے آپ اچ توں سانول۔ تیݙے پیریں جھانجھر چھکدی ہے، تیݙی چنج تے پیلک پکدی ہے۔ تیݙیاں زلفاں مونجھ دے میوے ہن، تیݙیاں انڳلیں توت دیاں انڳلیں ہن۔ توں پھل کرݨی ہئیں ویڑھے دی، تیݙے نال تاں ویڑھا وسوں ہے۔ تیݙے دھرتی پیرے چمدی ہے، توں جند تے اپݨے پیر کریں، توں کیوں نہ خوشیاں ڈھیر کریں۔ مہربانی سئیں، ہک بند سماعت فرماؤ جو او کیجھے چنڳے ویلھے ہن، جݙاں خلقت ݙاکݨی ڳمدی ہئی، نندر امدی ہئی۔ مہربانی۔ او کیجھے چنڳے ویلھے ہن، جݙاں خلقت ݙاکݨی ڳمدی ہئی، نندر امدی ہئی۔ گھر گھر وچ گھب گھب مٹیاں ہن، کو چکیاں دی ساکوں بھمدی ہئی، نندر امدی ہئی۔ گھر گھر وچ گھب گھب مٹیاں ہن، کو چکیاں دی ساکوں بھمدی ہئی، نندر امدی ہئی۔ جݙاں روہی دے ہر ٹوبھے تے پر مار کے لالی دھمدی ہئی، نندر امدی ہئی۔ بھانویں غربت قیصر نال ساݙے ہر رات کوں رلے سمدی ہئی، نندر امدی ہئی۔ اور اڳیں ٹالھیاں وی سر ساز اچ ہن، اڳیں ٻیریں راڳ سݨیندیاں ہن، الویندیاں ہن۔ اڳیں ٹالھیاں وی سر ساز اچ ہن، اڳیں ٻیریں راڳ سݨیندیاں ہن، الویندیاں ہن۔ سچ مچ ہن ڄالیں رستیں تے رنگ رنگ دیاں پیلھوں چیندیاں ہن، الویندیاں ہن۔ اور اک نال ہن کھیݙدیاں اک مکڑیاں، ہک ٻئے کوں ڈھاک تے چیندیاں ہن، الویندیاں ہن۔ ساݙیاں قیصر ڈھیر بکیݨی ہن، چھاں چھتری جوڑ کھڑیندیاں ہن، الویندیاں ہن۔ اور میکوں ول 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 دل آہدے، اوندا مال ݙیکھوں، اوندی جھوک ݙیکھوں۔ میکوں ول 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 دل آہدے، اوندا مال ݙیکھوں، اوندی جھوک ݙیکھوں۔ ڄل ݙیکھوں وسوں وستیں دی، اوندے شہر دے وسدے لوک ݙیکھوں۔ اوندے راہ تے قیصر مر ݙیکھوں، ساہ اپݨے وس ہن روک ݙیکھوں۔ متاں سر دی ویل قبول کرے، سر سائیں دے سر توں ہوک ݙیکھوں۔ متاں سر دی ویل قبول کرے، سر سائیں دے سر توں ہوک ݙیکھوں۔ اور ہنجھ نال حیاتی ہاݨی ہے، دل پاݨی پاݨی تھی ڳئی ہے۔ ہنجھ نال حیاتی ہاݨی ہے، دل پاݨی پاݨی تھی ڳئی ہے۔ کہیں ٻال شریر دے شر وانگوں ہݨ رووݨ واݨی تھی ڳئی ہے۔ چھاں چھدری تھی ڳئی خوابیں دی، میݙی نندر وی کاݨی تھی ڳئی ہے۔ تیݙی مونجھ اچ قیصر رو رو کے اکھ لال دی داݨی تھی ڳئی ہے۔ اور ہنج وݨ وݨ تے ڳیرے گھوکدے ہن، وݨ وݨ چلکار ہن پکھیاں دے۔ وݨ وݨ تے ڳیرے گھوکدے ہن، وݨ وݨ چلکار ہن پکھیاں دے۔ ہن نخرے نال اݙاریاں دے، منہ کھل مسکار ہن پکھیاں دے۔ ٻچکار دی کو تے لہندے ہن، ساݙے نال اعتبار ہن پکھیاں دے۔ ٻچکار دی کو تے لہندے ہن، ساݙے نال اعتبار ہن پکھیاں دے۔ چنج چنج وچ قیصر چوڳاں ہن، واہ گھاٹ پیار ہن پکھیاں دے۔ وݨ وݨ کوں ویڑھے وݨ ویڑھے، پکھیاں دے پر کتریج ڳئے۔ وݨ وݨ کوں ویڑھے وݨ ویڑھے، پکھیاں دے پر کتریج ڳئے۔ مر ڳئن وساخاں نئیں رہ ڳیاں، پل خوشیاں دے سنبریج ڳئے۔ نہ ڳاہ رہ ڳئن نہ ڳادھیاں ہن، نہ ڳاہ رہ ڳئن نہ ڳادھیاں ہن، ساݙے واہندے کھوہ مندریج ڳئے۔ ساݙیاں سطراں قیصر ڳل بھر ڳیاں، ساݙے چونرے شہر کوہیج ڳئے۔ غزل دے کجھ شعر سماعت فرماؤ۔ بے قراری ہے، نندر نئیں آندی۔ بے قراری ہے، نندر نئیں آندی۔ شب بیداری ہے، نندر نئیں آندی۔ بے قراری ہے، نندر نئیں آندی۔ شب بیداری ہے، نندر نئیں آندی۔ عشق تیݙے دا مرض لاحق ہے۔ عشق تیݙے دا مرض لاحق ہے۔ توبہ زاری ہے، نندر نئیں آندی۔ میݙی طبیعت تے مونجھ تیݙی دا، میݙی طبیعت تے مونجھ تیݙی دا سکتہ طاری ہے، نندر نئیں آندی۔ طلب تمنا ہے لب تے لفظیں دی، طلب تمنا ہے لب تے لفظیں دی، سک سپاری ہے، نندر نئیں آندی۔ ٻئی خیریت ہے، ٹھیک ہاں میں، ٻئی خیریت ہے، ٹھیک ہاں میں، ایہا بیماری ہے، نندر نئیں آندی۔ مہربانی۔ در در پھروئی مخلوق کھلئی، بھانویں جئیں سکھلئی، اینکوں پیار آہدن۔ در در پھروئی مخلوق کھلئی، بھانویں جئیں سکھلئی، اینکوں پیار آہدن۔ میں لوئی ہامی، میں لاواں ہا، او رلدی پئی، اینکوں پیار آہدن۔ میں کیا کیتے، تیں کیا کیتے، میکوں سمجھ نئیں آئی، اینکوں پیار آہدن۔ تیݙے پیار دی ناصر پھوت اچ ہم، میݙی پھوت ونڄائی، اینکوں پیار آہدن۔ میں التماس کریساں، کوٹ مٹھݨ دی دھرتی دا شاعر، ٻہوں وݙا شاعر ہے ݙوہڑے دا، اوندے اعزاز اچ تاڑی مریسو، سئیں پنل خان جتوئی صاحب کوں تشریف گھن آؤسن۔ ہاں، متاں ضرورت پووے۔ بولے ودا گھندا خواجہ صاحب سے۔ سئیں، کجھ حصے دی حاضری مہر صاحب۔ کہیں دل توں نکھتی دھاں ہاسے، کہیں اکھ دی واہندی چھل ہاسے۔ کہیں دل توں نکھتی دھاں ہاسے، کہیں اکھ دی واہندی چھل ہاسے۔ ہاسے تݨیاں پیت دے چولے دیاں، کہیں ونگری زلف دا ول ہاسے۔ کہیں لب توں لاہندی ڳالھ ہاسے، ہر لہجہ گیت غزل ہاسے۔ پئے لوک پنل لتڑیندے ہن، کہیں پیر ملوک دی مل ہاسے۔ ہن سودے پیار دے صدیاں دے، اوندا سود وی حاج مہانگا پے۔ ساکوں رسم بدلدیں دیر تھئی، اوندا رسم رواج مہانگا پے۔ میکوں آکھیس بھوڳ کوں بھاڳ لڳی، ہا سخت مزاج مہانگا پے۔ میں پنل تھل وچ جل موئی آں، میکوں کیچ دا ݙاج مہانگا پے۔ ہن غضب دے غصے غاصب دے، ایندے غضب غریب غذا بݨ ڳن۔ کل ہک فرعون دا نعرہ ہا، اڄ ڈھیر فرعون خدا بݨ ڳن۔ خونخوار درندہ وسبے تے تھئے، وحشی ظلم روا بݨ ڳن۔ انسان پنل جئیں بݨݨا ہا، او آدم خور بلا بݨ ڳن۔ راہ ݙیکھ تے رووݨ پئے ڳیا ہئیں، اڄاں روہ نئیں آئے، اڄاں تھل نئیں آئے۔ اڄاں ݙینہہ ہے غم دی شام نی آئی، اڄاں سانگ دی نوک تے ڳل نئیں آئے۔ اڄاں پل نئیں آیا پیتیں دا، اڄاں قول تیݙے دے کل نئیں آئے۔ کوئی پنل کہیں دا نکھڑے نہ، جیڑھے نکھڑے ہن او ول نئیں آئے۔ ساݙے نال اندھارے دھر دے ہن، ساݙی سیت سیاہے نال نہ ڄل۔ اساں ٹرݨے کھمݨ دے سوجھلے تے، دریا کوں ڈھاہے نال نہ ڄل۔ کہیں سݙ دا ولدا نئیں ولدا، ٻہوں اوکھا راہے نال نہ ڄل۔ تیں پنل راہیں کھڑ ونڄݨے، ساݙی سانگ تے جاہے نال نہ ڄل۔ پل وسریا نئیں پل پیار تیݙا، اونویں ہک ہک پل پروان اچ ہے۔ اونویں جھوک تے چوک ہے ٻیریں دا، اونویں ٹالھی امن امان اچ ہے۔ اونویں ڄالیں ہن، اونویں پیلھوں ہن، اونویں لئی دا ٻور ایمان اچ ہے۔ تیݙے نکھڑ ونڄݨ دے بعد پنل کھڑی پینگھ اونویں ارمان اچ ہے۔ کھل ٻٹ وچ جھیڑ وڳڑدا ڳئے، تھن ڳالھیں ݙوں ایویں نکھڑے ڳیوں۔ ایویں تھوڑی ڳالھ تے اٹکے ہیں، ہئی میں تے توں ایویں نکھڑے ڳیوں۔ کجھ میں وی سخن سنبھالے نہ، کجھ آکھے ہوں ایویں نکھڑے ڳیوں۔ مچ پنل پیار دا وسمیا ڳئے، کھڑا دکھدے دھوں ایویں نکھڑے ڳیوں۔ سک سجھ دے وانگوں سیک ݙیوے، ساݙا سینہ جلدے ہاں ڈلدے۔ جھل مونجھ دے بار مدامیں توں ہݨ ذہن وی پھلدے ہاں ڈلدے۔ جیڑھا پار ݙو ویندے ولدا نئیں نہ ولدا ولدے ہاں ڈلدے۔ جݙاں پنل تیݙے بھالیں دا سجھ روہ ݙو ڈھلدے ہاں ڈلدے۔ ایویں قاضی شوکت تے حاجی منظور دی ہک روح نال ہک بند ہے۔ او ایں دھرتی دے سوہݨے جئے ساݙے یار ہن۔ تیݙے راہیں راہ وی نکھڑے ڳئے کجھ، تیݙے راہیں راہ وی نکھڑے ڳئے، کوئی رل ڳئے ہن، کوئی راہ گھن ڳئے۔ جتھ ہر کوئی ہر شے ہار ویندے، او مورھی تھئے اوں جاہ گھن ڳئے۔ کوئی ٹر پن سجھ دی سوجھل تے، کوئی کالی رات سیاہ گھن ڳئے۔ ہاسے پنل اوپرے شہر دے وچ، کوئی دل چا ڳئے، کوئی ساہ گھن ڳئے۔ شکریہ، مہربانی۔ بہار اسد سئیں دا حکم ہے، ایویں ہک ݙو شعر نظم دے۔ تیݙی جھوک جے میݙے نال ہوندی، تیݙے سارے ناز اٹھاواں ہا۔ تیݙی جھوک جے میݙے نال ہوندی، تیݙے سارے ناز اٹھاواں ہا، تیکوں چڑھ چوبارے ݙیکھاں ہا۔ ول ہتھ تے میندیاں لاواں ہا، تیکوں دور کنوں ݙکھلاواں ہا۔ تیݙی جھوک جے میݙے نال ہوندی، تیݙے نال کوئی جھیڑا لاوے ہا، اوندے نال میں جھیڑے لاواں ہا، تیݙے واروں ڈھیر الاواں ہا۔ پھل مالھی توں منگواواں ہا، تیݙے سہرے آپ بݨاواں ہا، تیکوں ٹر تے یار پواواں ہا۔ تیݙی جھوک جے میݙے نال ہوندی، تیݙے راہ دی رادھل ٹالھی تے، گھن ٹولے سارے سینگیں دے میں پینگھاں آن رساواں ہا۔ تیݙی جھوک جے میݙے نال ہوندی، تیکوں کچے ٻیر میں ماراں ہا۔ تیݙی جھوک جے میݙے نال ہوندی، تیکوں کچے ٻیر میں ماراں ہا، ول ٻئے پاسے چا تاڑاں ہا، تیکوں کتنا ڈھیر چڑاواں ہا۔ توڑے ناصر نہ الواویں ہا، ہیں راہ کولوں تاں آویں ہا۔ ڈھئے پیریں یار مناواں ہا، تیݙی جھوک جے میݙے نال ہوندی، تیݙی جھوک جے میݙے نال ہوندی۔ دوستو، میں کنے بالکل ایویں مختصر جئی شعراء کرام the list ہے۔ میکوں دوستیں دا حکم تھئے جو انہیں دے ناں ہے ذرا ݙسا ݙیو دوستیں کوں۔ سئیں سرکار صفدر بوسن صاحب، سئیں علیم اسحاق صاحب ساݙے محسن ہن، سئیں حافظ گلاب صاحب، سئیں شباب بلوچ صاحب، شباب بلوچ صاحب، سئیں سرکار اصغر گرمانی صاحب، سئیں مرشد عشرت لغاری صاحب، سئیں جمشید کمتر صاحب، سئیں پیر و مرشد سرکار مصطفیٰ خادم صاحب اساں کنے موجود ہن۔ چس بݨاؤ تساں وی۔ میں ایویں تہاݙے نال گفتگو کریندے ہوئے ہک ڳالھ یاد آ ڳئی ہے، ایویں ڳالھ آلی کار ہک نظم تہاکوں سݨیندا پیاں جو ہک سوچ ہاں میں، میݙی ڳالھ سݨو، میݙا حق نہ کھاؤ، میکوں رستہ ݙیو۔ ہک سوچ ہاں میں، میݙی ڳالھ سݨو، میݙا حق نہ کھاؤ، میکوں رستہ ݙیو۔ میکوں لحظہ پڑ اچ آوݨ ݙیو۔ میکوں پوری جھمر آندی اے، ایہا ڳالھ تہاکوں کھندی اے۔ میݙے پڑ تے پیر مسائیں ٹکدن، اوݙوں دولی کیوں وٹویج ویندن، میݙے جھومری کیوں مندریج ویندن۔ مہربانیاں سائیں۔ میݙا تھولا جیہاں تاں قصہ ہے، میݙا ہیں کائنات اچ حصہ ہے، میکوں اپݨا حصہ چاوݨ ݙیو، میکوں لحظہ پڑ اچ آوݨ ݙیو۔ میکوں اپݨا حصہ چاوݨ ݙیو، میکوں لحظہ پڑ اچ آوݨ ݙیو۔ میکوں پوری جھمر آندی اے، ایہا ڳالھ تہاکوں کھمدی اے۔ میݙے پڑ تے پیر مسائیں ٹکدن، اوݙوں دولی کیوں وٹویج ویندن، میݙے جھومری کیوں مندریج ویندن۔ اور مرشد اصغر سائیں، مصطفیٰ خادم صاحب، جو میݙے پڑ تے پیر مسائیں ٹکدن، اوݙوں دولی کیوں وٹویج ویندن، میݙے جھومری کیوں مندریج ویندن۔ کوبین دی مرلی وانگ لڳے، میکوں سارے نانگ ولھیٹ ویندن۔ کوبین دی مرلی وانگ لڳے، میکوں سارے نانگ ولھیٹ ویندن۔ ایویں ناں بدنام ہے مشکی دا، میکوں گدرے پیلے کھا ویندن، میݙا سب کجھ لٹ تے چا ویندن۔ ہک سوچ ہاں میں، میکوں رستہ ݙیو، میݙی ڳالھ سݨو، میݙا حق نہ کھاؤ۔ سائیں سرکار، ساݙے سائیں صفدر بوسن سائیں کوں التماس کریساں تشریف۔ دوستو، صفدر بوسن واسطے تاڑی مارو۔ مہربانی۔ ہر محفل دے شوقین۔ آپ کو پتہ ہے نہیں؟ رسی ہوئی راند رل ڳئی ہئی، رلی ہوئی راند ول آئی اے۔ رسی ہوئی راند رل ڳئی ہئی، رلی ہوئی راند ول آئی اے۔ اساکوں اڄ خوشی لک لک تے مارݨ شاند ول آئی اے۔ اساں ݙینہہ رات کٹ کٹ تے کشالے بھوڳ بھوڳین سے۔ تہوں صفدر رٹھی ہوئی سیت ݙیوݨ پاند ول آئی اے۔ تیں آکھیا ہا، تیں آکھیا ہا میݙے ٻاجھوں تیݙیاں مونجھاں وراثت ہن۔ تیں آکھیا ہا میݙے ٻاجھوں تیݙیاں مونجھاں وراثت ہن۔ کھڑن خوشیاں دے مینہ وسدے ساݙے اڄ ماڑ تے آ ݙیکھ۔ او بے سیتی اساں کولوں کݙݨ دی الوداع کر ڳئی۔ او بے سیتی اساں کولوں کݙݨ دی الوداع کر ڳئی۔ کہیں اولے ولیکھے توں ذرا ہک تاڑ تے آ ݙیکھ۔ ساݙے آسیں دیاں فصلاں ساڑ سوا کر تے ٹریا ہاویں۔ ساݙے آسیں دیاں فصلاں ساڑ سوا کر تے ٹریا ہاویں۔ کھڑن نسرے ولا داݨے سڑیے ہوئے ناڑ تے آ ݙیکھ۔ ارم دے ملک توں پریاں لتھین میندھی دے لووݨ لیوں۔ ارم دے ملک توں پریاں لتھین میندھی دے لووݨ لیوں۔ اے چن تارے سبھے جھم ہن میݙے اڳواڑ تے آ ݙیکھ۔ سٹاں سر دیاں زخم تن دے ڳئے نمراش تھی صفدر۔ نویں ہوں جا کھرنڈ ڄاڳن جگر دے پھاڑ تے آ ݙیکھ۔ تیں آکھیا ہا میݙے ٻاجھوں تیݙیاں مونجھاں وراثت ہن۔ کھڑن خوشیاں دے مینہ۔ مارو چا۔ مہربانی۔ اساݙی ڳول اچ توں ڳالھا نہ تھی۔ اساں تاں تقسیم تھئے ہوئے ہیں، اساکوں ہک جا کتھاں ڳلیسیں۔ اساں سمندر دی تہہ دے وچ ہوں۔ کتھاہیں ٻلدی ہوئی بھا دے وچ ہوں، کݙاہیں یارا فضا دے وچ ہوں۔ اساکوں ہک جا کتھاں ڳلیسیں، اساݙی ڳول اچ توں ڳالھا نہ تھی، اساں تاں کھل ہس تے تاڑیں وچ ہوں۔ اساں تاں کھل ہس تے تاڑیں وچ ہوں، کݙاہیں مومل دے ماڑیں وچ ہوں، کتھاہیں پاڳل سیاݨیں وچ ہوں۔ اساکوں ہک جا کتھاں ڳلیسیں، اساݙی ڳول اچ توں ڳالھا نہ تھی، اساں تاں رد تھئی دعا دے وچ ہوں۔ واہ واہ، واہ واہ۔ اساں تاں رد تھئی دعا دے وچ ہوں، کݙاہیں حاتم سخا دے وچ ہوں، کتھاہیں اڄڑی ردا دے وچ ہوں۔ اساکوں ہک جا کتھاں ڳلیسیں، اساݙی ڳول اچ توں ڳالھا نہ تھی۔ اساں تاں کھل ہس تے تاڑیں وچ ہوں، کݙاہیں مومل دے ماڑیں وچ ہوں، کتھاہیں پاڳل سیاݨیں وچ ہوں۔ اساکوں ہک جا کتھاں ڳلیسیں، اساݙی ڳول اچ توں ڳالھا نہ تھی، اساں یتیمیں دی آس وچ ہوں۔ اساں یتیمیں دی آس وچ ہوں، کتھاہیں کہیں لسٹ پاس وچ ہوں، کتھاہیں شراب اوں گلاس وچ ہوں۔ اساکوں ہک جا کتھاں ڳلیسیں، اساݙی ڳول اچ توں ڳالھا نہ تھی، نپھر دے اندر دے پھاڑ وچ ہوں۔ نپھر دے اندر دے پھاڑ وچ ہوں، کتھاہیں بیوہ دی دھاڑ وچ ہوں۔ اساں تاں تتڑی دے تاڑ وچ ہوں، اساکوں ہک جا کتھاں ڳلیسیں، اساݙی ڳول اچ توں ڳالھا نہ تھی، اساں تاں ملبیاں دے ڈھیر وچ ہوں۔ اساں تاں ملبیاں دے ڈھیر وچ ہوں، پئے وسدے نگری اندھیر وچ ہوں۔ کتھاہیں جھمر دے پھیر وچ ہوں، اساکوں ہک جا کتھاں ڳلیسیں، اساݙی ڳول اچ توں ڳالھا نہ تھی، اساں تاں نت نت خساریں وچ ہوں۔ اساں تاں نت نت خساریں وچ ہوں، یا کھل دے کھسویں ٹھکاریں وچ ہوں، یا گنگی دھی دے اشاریں وچ ہوں۔ اساکوں ہک جا کتھاں ڳلیسیں۔ اساں تاں نت نت خساریں وچ ہوں، یا کھل دے کھسویں ٹھکاریں وچ ہوں، یا گنگی دھی دے اشاریں وچ ہوں۔ اساکوں ہک جا کتھاں ڳلیسیں، اساݙی ڳول اچ توں ڳالھا نہ تھی، اساں تاں دردیں دے گھاݨ وچ ہوں۔ اساں تاں دردیں دے گھاݨ وچ ہوں، کتھاہیں بے سود ٻاݨ وچ ہوں، یا عید دے ݙینہہ مکاݨ وچ ہوں۔ اساکوں ہک جا کتھاں ڳلیسیں، اساݙی ڳول اچ توں ڳالھا نہ تھی، اساں تاں ہرمل دے تیر وچ ہوں۔ اساں تاں ہرمل دے تیر وچ ہوں، یا لڑھدے اصغر دے کھیر وچ ہوں، کتھاہیں صبر شبیر وچ ہوں۔ اساکوں ہک جا کتھاں ڳلیسیں، اساݙی ڳول اچ توں ڳالھا نہ تھی، اساں تاں میت دے پاوے نال ہوں۔ اساں تاں میت دے پاوے نال ہوں، کتھاہیں صفدر ݙکھاوے نال ہوں، کتھاہیں گھوٹ اوں کچاوے نال ہوں۔ اساکوں ہک جا کتھاں ڳلیسیں، اساݙی ڳول اچ توں ڳالھا نہ تھی۔ اساں تاں تقسیم تھئے ہوئے ہیں، اساکوں ہک جا کتھاں ڳلیسیں، اساکوں ہک۔ ہاں، سݨے۔ چلو، دوستیں دا حکم ہے، میں 2 منٹ ٹائم۔ اساکوں فکر ڄمدیوں پئے ویندی ہے جوان تھیوݨ تئیں۔ اساکوں فکر ڄمدیوں پئے ویندی ہے جوان تھیوݨ تئیں۔ اساں زندہ ہسے مالک دے سر قربان تھیوݨ تئیں۔ اساں آدم دے ڄائے تاں نئیں ساکوں کوئی ڈھاک تے چیسی۔ اساکوں ماء وی چیسی تاں اوہا وی ݙاک تے چیسی۔ اساں تاں ݙاند گنگے ہوں، ساکوں منہ دا مہاڑا ہے، تہوں بھک ݙاک نئیں سڳدے۔ اساں ایجھے بھݙورے ہوں، ساکوں جو نہر کھمدے پن، اساں تاں ٻاک نئیں سڳدے۔ تہاݙی ساری بے حسی۔ اساں تاں ݙاند گنگے ہوں، ساکوں منہ دا مہاڑا ہے، تہوں بھک ݙاک نئیں سڳدے۔ اساں تاں ڳل وچوں کہیں دی پنجالی لاہ نئیں سڳدے، توڑیں گھاہ کھا نئیں سڳدے۔ کوئی آدم ذات ݙیہدے تاں آہدے مخلوق گنگی دا، یارو کہیں جا دوا ملسی، ہنائیں کوں کوئی شفا ملسی۔ جیندا پچھ وی مروڑوں تاں، کھٻڑ وی چھوڑ چھوڑوں تاں، ولا وی چل نئیں سڳدے، جو بت کوں جھل نئیں سڳدے۔ ساکوں ہݨ کوئی تاں دھارے ہا، بے کھوندا کر نہ مارے ہا۔ توڑیں جو ݙاند گنگے ہوں، ہیسے مخلوق اللہ دی، اساں اونکوں دعا ݙیسوں تے کجھ ہل وی وہا ݙیسوں۔ اساں لاوارثا مال ہوں، ساکوں جو چور ٻدھ ویندن، ساݙی کوئی ووڑ نئیں ݙیندے تے کٹ دی تھوڑ نئیں ݙیندے۔ اساں تھم اچ تھمے پئے ہوں، ساݙیاں ٻوتھیاں ٻدھیاں پیاں ہن۔ ساݙی کنڈ تے اوندی تلہڑ دے ݙیکھو ڈانبکے ہن پئے۔ ساکوں کئی واہر پھولے ہا، سوراخی پیر ڳولے ہا، ساݙا ٻوتھا وی کھولے ہا۔ اساں صفدر الا سڳدوں تاں کوئی انسان تھیندے ہوں، نہ تاں حیوان تھیندے ہوں، نہ تاں حیوان تھیندے ہوں۔ سرکار صفدر بوسن صاحب تہاکوں اپݨی خوبصورت نظم سݨویندے پئے ہن۔ میں ہݨ جیڑھے شاعر کوں دعوت ݙیندا پیا ہوں، اوندے آوݨ کنوں پہلے انہیں دے نال نیاز مندی کریندے ہوئے، انہیں دے مزاج ݙیہدے ہوئے اوہے جا بند پڑھداں۔ میݙے سامݨے آ تے ڳالھ کرے، جئیں ماری تخت کوں جھٹ کائنی، کوئی وٹ کائنی۔ میݙے سامݨے آ تے ڳالھ کرے، جئیں ماری تخت کوں جھٹ کائنی، کوئی وٹ کائنی۔ پہلے نون دے نہریں لہو پیتے، کپتان وی کہیں توں گھٹ کائنی، کوئی وٹ کائنی۔ مہربانی۔ پہلے نون دے نہریں لہو پیتے، کپتان وی کہیں توں گھٹ کائنی، کوئی وٹ کائنی۔ جیکوں دل آکھے اونکوں ڈھک ݙیوو، ڈھک ݙیوو، کہیں کوں ٻٹ کائنی، کوئی وٹ کائنی۔ میں آہداں قوم دے مہتریں کوں، میں آہداں قوم دے مہتریں کوں کوئی ہک منصوبہ گھن آوو۔ کل نیلیاں اجرکاں ڳل اچ ہن، مر پوو صوبہ گھن آوو۔ بڑیاں مہربانیاں سرکار، بڑیاں مہربانیاں، بڑیاں مہربانیاں۔ میں جیڑھے سرکار سئیں کوں دعوت ݙیندا پیاں، ذاتی طور تے میں اوندے کنے متاثر ہاں۔ سئیں علیم اسحاق سئیں کوں دعوت کلام ݙیساں، تشریف گھن آسن مرشد۔ انہیں واسطے ہک تاڑی مارو چا، صاحب علم شاعر ہن، کمال مہربانی انہیں دی، تشریف فرما ہن۔ داجل دی سخن شناس دھرتی دے سخن فہم دوستو، ساریں کنیں پہلے تے مہر ظہور احمد صاحب، مہر خرم رزاق صاحب کوں مبارکباد پیش کرینداں۔ حاضری دی۔ پہلے کوئی ݙو چار قطعے اردو دے، سرائیکی۔ جب سے میں نحیف اور ذرا ضعیف ہو گیا، جب سے میں نحیف اور ذرا ضعیف ہو گیا، میرے قبیلے والا ہی میرا حریف ہو گیا۔ سلامت۔ جب سے میں نحیف اور ذرا ضعیف ہو گیا، میرے قبیلے والا ہی میرا حریف ہو گیا۔ اور مصطفیٰ خادم صاحب، تیری غزل کا لازمی میں جزو تھا، میں جزو ہوں۔ تیری غزل کا لازمی میں جزو تھا، میں جزو ہوں۔ میں پہلے تیرا قافیہ تھا، اب ردیف ہو گیا۔ میں پہلے تیرا قافیہ تھا، اب ردیف ہو گیا۔ سئیں مہربانی۔ اور لفظ گر ظرف و ذہانت کا پتہ دیتے ہیں۔ لفظ گر ظرف و ذہانت کا پتہ دیتے ہیں، لہجے نسلوں کا تعارف بھی کرا دیتے ہیں۔ مہربانی۔ لفظ گر ظرف و ذہانت کا پتہ دیتے ہیں، لہجے نسلوں کا تعارف بھی کرا دیتے ہیں۔ چاہے اولاد گھروں سے ہی نکالے پھر بھی، چاہے اولاد گھروں سے ہی نکالے پھر بھی، گھر سے جاتے ہوئے ماں باپ دعا دیتے ہیں۔ گھر سے جاتے ہوئے ماں باپ دعا دیتے ہیں۔ اے جیڑھا شعر ہے، اوہ جیڑھی تاڑیاں لاوݨ۔ واہ۔ سئیں مہربانی۔ ذرا نوازی۔ ذرا نوازی۔ اور لفظ گر ظرف و ذہانت کا پتہ دیتے ہیں، لہجے نسلوں کا تعارف بھی کرا دیتے ہیں۔ چاہے اولاد گھروں سے ہی نکالے پھر بھی، گھر سے جاتے ہوئے ماں باپ دعا دیتے ہیں۔ اور سئیں صاحب، لغاری صاحب، کہ شہر میں معیار عزت جب سے پیسے ہو گئے، شہر میں معیار عزت جب سے پیسے ہو گئے، ایسے ویسے جیسے تیسے کیسے کیسے ہو گئے۔ مہربانی سئیں۔ سلامت رہو۔ شہر میں معیار عزت جب سے پیسے ہو گئے، ایسے ویسے جیسے تیسے کیسے کیسے ہو گئے۔ اور جب وفات غیرت انسان واقع ہو گئی، جب وفات غیرت انسان واقع ہو گئی، کوہ غیرت بھی یہاں پر ریت جیسے ہو گئے، کوہ غیرت بھی یہاں پر ریت جیسے ہو گئے۔ اور جرم سرزد یہی سنگین نہیں کر سکتا، جرم سرزد یہی سنگین نہیں کر سکتا، میں کسی شخص کی توہین نہیں کر سکتا، میں کسی شخص کی توہین نہیں کر سکتا، میں تو خود آج بھی مصروف عزاداری ہوں، میں تو خود آج بھی مصروف عزاداری ہوں، میں تجھے صبر کی تلقین نہیں کر سکتا، میں تجھے صبر کی تلقین نہیں کر سکتا۔ حکم سرائیکی دا سر۔ توں شعر سماعت فرماؤ سرائیکی دا۔ میں تیݙے گھر دا چٹا کھیر پاݨی، میں تیݙے گھر دا چٹا کھیر پاݨی، میکوں لحظے دے وچ نالی چا کیتی۔ میں تیݙے گھر دا چٹا کھیر پاݨی، میکوں لحظے دے وچ نالی چا کیتی۔ میݙا بابا، میں تیݙی دھی نماݨی، میکوں چٹی کیتے کالی چا کیتی۔ مہربانی، مہربانی، سئیں مہربانی۔ اور ہتھ کیوں اوندا ݙکیج نہیں سڳدا، ہتھ کیوں اوندا ݙکیج نہیں سڳدا، ننگا سر کیوں کڄیج نہیں سڳدا۔ سر لہاوو تاں ݙاڈھے ہاؤ ورنہ سر دا پٹکا لہیج نہیں سڳدا، سر دا پٹکا لہیج نہیں سڳدا۔ اور مختصر جئی نظم آخر اچ وراثت دے عنوان نال کہ بس دکان و مکان، مرشد اصغر گرمانی صاحب، بس دکان و مکان اور دستار و ناں، اپݨے پیو ݙاݙے دی کل وراثت نہیں۔ بس دکان و مکان اور دستار و ناں، اپݨے پیو ݙاݙے دی کل وراثت نہیں۔ قبراں ہنیں دیاں وی ہن وراثت ساݙی، جتھاں ونڄ تے دعا وی کریندے نسے، ݙالا پاݨی وی ونڄ تے سٹیندے نسے۔ صرف ݙاہویں دے ݙینہہ، صرف ݙاہویں دے ݙینہہ کچے تعویذ ونڄ تے لپیندوں اساں، پکے تعویذ ونڄ تے دھویندوں اساں، پھل سٹیندوں اساں، اے وی آروں ویاروں کریندوں اساں، بے نکے تھی تے نک کوں بچیندوں اساں۔ کوئی پراݨی نظم دا حکم ہے، میکوں یاد کائنی، ذرا یاد ہے، ݙیکھ میں پیش کرنا۔ اوندا عنوان ہے کہ محبت ثانوی شے۔ ساݙا مسئلہ محبت نہیں، محبت ثانوی شے۔ نہ چادر ہے پرے ہتھ توں، نہ گھر محفوظ ہے ساݙا۔ اساں بدمعاش لوکیں دی رعایا بݨ کے جیندے پیوں۔ ساݙا مسئلہ تحفظ ہے، ساݙا مسئلہ محبت نہیں، محبت ثانوی شے ہے۔ اور ننگا سر دھی دی بھیݨیں دا تے لکھاں دے بدن ننگے۔ ننگا سر دھی دی بھیݨیں دا، نوازی سی ذرا نوازی۔ ننگا سر دھی دی بھیݨیں دا تے لکھاں دے بدن ننگے۔ لکھاں گز ریشمی کپڑا فقط قبریں دی زینت ہے۔ ننگا سر ساݙا مسئلہ ہے، ساݙا مسئلہ محبت نہیں، محبت ثانوی شے ہے۔ اور نکا گودا پڑھے جے کر تاں ایجھی سن جھلیندا ہے۔ نکا گودا پڑھے جے کر تاں ایجھی سن جھلیندا ہے۔ ساݙے معصوم ٹاٹیں تے بنا استاد رل ویندن۔ ساݙی تعلیم مسئلہ ہے، ساݙا مسئلہ محبت نہیں، محبت ثانوی شے ہے۔ بہت محبت سی۔ اور اساں داݨیاں دی لپ سانگے ہے رڑھ رادھی تے بھوں چاتا۔ اساں داݨیاں دی لپ سانگے ہے رڑھ رادھی تے بھوں چاتا۔ مگر گودام گودے دا ساݙا منہ کھڑ چڑیندا ہے۔ ساݙا مسئلہ تاں روٹی ہے، ساݙا مسئلہ محبت نہیں، محبت ثانوی شے ہے۔ اور اتھاں انصاف وکدا ہے، اتھاں منصف وپاری ہن۔ اتھاں انصاف وکدا ہے، اتھاں منصف وپاری ہن۔ اتھاں حقدار رل ویندن، اتھاں زردار حاوی ہن۔ ساݙا مسئلہ عدالت ہے، ساݙا مسئلہ محبت نہیں، محبت ثانوی شے ہے۔ اور اساں اسحاق کوفے وچ سچائی دا علم چاتے۔ اساں اسحاق کوفے وچ سچائی دا علم چاتے۔ ساکوں محسوس تھیندا ہے، ساݙی تقدیر پھاسی ہے۔ ساݙا مسئلہ صداقت ہے، ساݙا مسئلہ محبت نہیں، محبت ثانوی شے ہے، محبت ثانوی شے ہے۔ اساں اسحاق کوفے وچ سچائی دا علم چاتے۔ اساں اسحاق کوفے وچ سچائی دا علم چاتے، ساکوں محسوس تھیندا ہے، ساݙی تقدیر پھاسی ہے۔ ساݙا مسئلہ صداقت ہے، ساݙا مسئلہ محبت نہیں، محبت ثانوی شے ہے، محبت ثانوی۔ دوستو، مشاعرے دی چس اے تاں ہک اپݨے دل کنوں تاڑی مارو۔ واہ واہ، واہ واہ۔ میں ݙر کوں ہر ڳیاں ٹھیک تھئے، ہݨ ہار دا ݙر نہ رہسی۔ میں ݙر کوں ہر ڳیاں ٹھیک تھئے، ہݨ ہار دا ݙر نہ رہسی۔ سر لہسی جیرھے لہہ پوسی، تلوار دا ݙر نہ رہسی۔ سر لہسی جیرھے لہہ پوسی، دستار دا ݙر نہ رہسی۔ جیرھا چاوݨے نئیں تیݙی نفرت دے، کہیں بار دا ݙر نہ رہسی۔ اونویں مرݨے ہر کہیں مر ونڄݨے، کردار دا ݙر نہ رہسی۔ کیا آکھی مال دے گھا کیتے، تیکوں نوکر پتر کھڑا ݙیواں۔ تیݙے کھوہ تے پہرے آن ݙیوے، اینجھی سوچ کوں بھا نہ لا ݙیواں، اینجھی سوچ کوں بھا نہ لا ݙیواں۔ میں بلا تمہید جیرھے شاعر کوں سݙیندا پیاں، ݙوہڑے دا، نظم دا کمال شاعر ہے۔ میکوں تاں اوندے او مصرعے اڄاں تک یاد ہن جو سݨ فیاض اے کیندا ناں گھندن، وچ بین دے لارے ݙس ڄلدا۔ سئیں حافظ غلام فیاض سئیں کوں التماس کریساں۔ دوستو، ٻہوں وݙا شاعر ہے، ایندے واسطے ہک تاڑی مارو، داد آپے گھنسی او تہاݙے کنے۔ واہ۔ کیا خیال ہے؟ کوڑیں دے پتھیں چ آ ڳیوں، سنبھن تے لتیں چ آ ڳیوں۔ اللہ بچاوے دعا منگو، پاڳل دے ہتھیں چ آ ڳیوں۔ ولا پڑھ یار، ولا پڑھ۔ تیݙا دھرنا وعدہ کوڑ ایہو، ساݙے سر وچ ماری سٹ ڳے۔ تیݙا آکھیس چنڳا جوان ہیوے، ݙکھا گودے دا ڈٹ ڳے۔ جیڑھا حال کیتی آ ݙیکھ تاں سہی، تیکوں پئی مخلوق پٹیندی ہے۔ تیکوں ووٹ ݙتن سے سدھ پئی ہے، ساکوں اٹھ تے چڑھے پٹ ڳئے۔ یار خیال کر بس۔ کوڑیں دے پتھیں چ آ ڳیوں، جوان آکھے تے مجبور آ، ہݨ منݨے، آکھ آکھ سݨا۔ کوڑیں دے پتھیں چ آ ڳیوں، سنبھن تے لتیں چ آ ڳیوں۔ اللہ بچاوے دعا منگو، پاڳل دے ہتھیں چ آ ڳیوں۔ تیݙا دھرنا وعدہ کوڑ ایہو، ساݙے سر وچ ماری سٹ ڳئے۔ تیݙا آکھیس چنڳا جوان ہیوے، ساکوں کھا گودے دا ڈٹ ڳئے۔ جیڑھا حال کیتی آ ݙیکھ تاں سہی، تیکوں پئی مخلوق پٹیندی اے۔ تیکوں ووٹ ݙتن سے سدھ پئی اے، ساکوں اٹھ تے چڑھیے پٹ ڳئے۔ ݙیوی آیا وقت عشا تھی ڳئے، تیݙے راہ ݙو حالی تاڑی پیاں۔ تیݙا شکوہ تھیندے میں رلدا، کوہ قاف دا والی تاڑی پیاں۔ اڄ چوݙی رات ہے پیر چما تھی، فیاض سوالی تاڑی پیاں۔ سئیں آ تاں سہی تیݙی پینگھ کیتے، میں چندر اچ ٹالھی تاڑی پیاں۔ توں آ جو ڳئی وت سیپ کیہیں کر، لازا پار الول گھناں۔ تیݙے سر دے والیں پھیر انگلیں، چم انگلیں مونجھاں رول گھناں۔ تیݙے سہرے آکھساں شادی تے گھناں شال یا پہلے دول گھناں۔ ٹری فیاض اندھارا گھپ تھی ڳئے، اڑے اور تے آ سوئی ڳول گھناں۔ ڳل ڳل امدے میݙا وقت گزرائے، وت درد کوں ݙمدے ݙینہہ تھی ڳئے۔ کیوں نئیں آیا شالا خیر ہووے، ایہو رات وکھمدے ݙینہہ تھی ڳئے۔ تیݙی تانگھ جو ہئی گھروں در توݨی، میکوں ویندے امدے ݙینہہ تھی ڳئے۔ تیݙی فیاضی مونجھ مچھر ڳئی ہے، اڳواڑ تے بھمدے ݙینہہ تھی ڳئے۔ کپڑے سوہݨے تاں ہن جیڑھے پئی کھڑی ہئی۔ کپڑے سوہݨے تاں ہن جیڑھے پئی کھڑی ہئی۔ کپڑے اینجھے او میکوں گھنا ݙیوے ہا، میݙے ابے کوں پیسے خدا ݙیوے ہا۔ ول پڑھ یار، ول پڑھ۔ کپڑے سوہݨے تاں ہن جیڑھے پئی کھڑی ہئی۔ کپڑے سوہݨے تاں ہن جیڑھے پئی کھڑی ہئی۔ کپڑے اینجھے او میکوں گھنا ݙیوے ہا، میݙے ابے کوں پیسے خدا ݙیوے ہا۔ ݙینہہ چار ہن سارے زندگی ہئی، میں جیویں یار گزاری ہے، میݙی زاری ہے۔ ݙینہہ چار ہن سارے زندگی ہئی، میں جیویں یار گزاری ہے، میݙی زاری ہے۔ کیا پچھدو میں کیا آکھاں، نہ چھوڑیا پاند بیماری ہے، ٻہوں کاری ہے۔ ݙینہہ چار اوہے میں گروی ہم، گھدی رات دی نندر ادھاری ہے، ݙکھ ہاری ہے۔ انہیں آن پچھے من ربک، میں آکھیے فیاض تغاری ہے، ٻہوں بھاری ہے۔ ڳالھ میݙی کوں پہلے توں سݨ جانیاں، پچھے عملیں دی پرچی میݙے ہتھیں پئی۔ ڳالھ میݙی کوں پہلے توں سݨ جانیاں، پچھے عملیں دی پرچی میݙے ہتھیں پئی۔ ݙینہہ کیویں نبھین تیکوں میں ݙساں، رڄ تاں ٻی ڳالھ ہے پوری تھئی نی کݙہیں۔ میں خوابیں دے وچ وی تغاری تے ہم، میں خوابیں دے وچ وی تغاری تے ہم۔ ونڈ کینجھی ونڈی ہئی میݙا سوہݨا سئیں، ݙو دھیریں وی نال ہن مزدوری تے۔ ݙو دھیریں وی نال ہن مزدوری تے۔ عرش قابو ہووی حال سارا ݙیوئیں۔ میں خوابیں دے وچ وی تغاری تے ہم۔ ونڈ کینجھی ونڈی ہئی میݙا سوہݨا سئیں، ݙو دھیریں وی نال ہن مزدوری تے۔ عرش قابو ہووی حال سارا ݙیوئیں۔ تیݙی تݙ اتے میں تیݙے گھر وی ڳیاں، توں کائنوی ملیا ہک مولی ملیے۔ تیݙی تݙ اتے میں تیݙے گھر وی ڳیاں، توں کائنوی ملیا ہک مولی ملیے۔ میں ٹکر منگیے ہتھوں دڑکا ݙتس، میکوں ملیا تاں ہے کر تے کھولی ملیے۔ بند کوٹھی اندر ہونکوں اے سی ݙتی، بند کوٹھی اندر ہیس اے سی چلیا۔ اونکوں لکھ توں بچائی، اونکوں کرسی ݙیوائی۔ ٹوکری پتھریں دی ہے ساݙے سر دے اتے، لکھ آہڑ دی ہے ساکوں بھاہ اچ کھڑائی۔ میں دوزخ کنوں ڈھیر بھاہ اچ وداں، میں دوزخ کنوں ڈھیر بھاہ اچ وداں۔ میݙے دھیریں کوں دڳ دا تماشا بݨائی۔ رات اڳلی کنے اونویں لنگھڑی ودین، رات اڳلی کنے اونویں لنگھڑی ودین۔ بار چوندا نہیں جیرھا سر تاں چاوئی۔ روٹی مرضی دے نال ای نہیں کھا سڳیاں۔ بس کھا ویندیاں ہن ساڳ جینجھا ہوندے۔ لوک ہوٹل تے ویندن تے ونڄ کھاندے ہن۔ ابا توں ݙسیں ہا پیس کینجھا ہوندے۔ میں بھولو کوں نچوا کھادے۔ حافظ اللہ واسطے ہک تاڑی مارو چا۔ بہت مہربانی۔ واہ واہ۔ واہ واہ۔ کھلݨ والا جوان ڳالھ تے پُنا نہیں۔ میں بھولو کوں نچوا کھادے۔ میں لیلے کوں ٻکوا کھادے، میں ساڳ دی پنی گھا کھادے، نہ بھمدے نال الا کھادے۔ نہ بھمدے نال الا۔ ٻے درد تے سول سوا کھادے، کݙی جھڑکاں صرف غذا کھادے۔ کݙی ظرف کوں ویچ وٹا کھادے۔ ݙینہہ لہݨ توں پہلے ݙے ݙیندے، اے دوجا گھن جیویں او ݙیندے۔ ݙینہہ خیر دے فیاض نبھا آئی آں، سو کوچے جھاڑو لا آئی آں، اوندے ٻال وی دھو دھملا آئی آں۔ ݙو بکھے گھر سملا آئی آں۔ ہک محل اچ رات نبھا آئی آں۔ ہک محل اچ رات نبھا آئی آں۔ ٻہوں قیمتی چیز ونڄا آئی آں۔ مجبوری بھا کوں کھا آئی آں۔ کجھ بکھے ٻال ݙو چا آئی آں۔ لکھ شکر اے روز رسیندا پئے، او ای کائنات وسیندا پئے، او ای کائنات وسیندا پئے۔